Salam alaikum day, Inch'Allah, on faire de la vidéo, on cherche la démonstration de la formule de l'énergie emmagasinée par le condensateur. Comme vous savez, le condensateur, c'est une batterie qui se charge et puis elle se décharge. Donc, bien sûr, c'est une batterie qui se charge, donc automatiquement, ça تخزن واحد طاقة. Une batterie, elle se charge, كتخزن واحد الطاقة اللي هي la formule ديالها E كتساوي لنا 1 على 2 سي يو سي au carré. L'objectif de la vidéo est de démontrer على هذه. Pour démontrer cette formule, غنحتاجو ثلاثه ديال العلاقات. La première relation هي ديال la puissance. Donc la puissance du condensateur عارفينها هي U ديال الكوندنساتور fois le courant اللي دايز فيه. Donc U du condensateur fois le courant اللي دايز فيه. حنا عارفين ان le courant ديال الكوندنساتور شنو كيساوي لنا C DUC sur DT. متفقين؟ مزيان. Donc, la première relation, la puissance du condensateur, c'est C fois UC DUC sur DT. La deuxième relation, c'est D au carré, ou plutôt DUC au carré sur DT. Donc, هنايا غنستعملوا واحد العلاقه. شنو كتقولنا؟ سي اون فورمول ماتيماتيك اللي كتقول لي انه الديريفي ديال لا فونكسيون على بيسونس n c'est-à-dire f à la puissance n prime هي tout simplement هذاك ال n fois f à la puissance n moins 1 fois هذيك ال f مي دابا بريم. دونك نطبقوها هنايا. دونك الديريفي ديال uc au carré sur dt c'est-à-dire uc au carré prime. ها نكتبها بحال هكا غير باش تفهموها. دونك كتجي بحال uc au carré prime. Donc, il y a 2, n, fois UC à la puissance n-1, c'est-à-dire il y a 2 moins 1, fois F', اللي هي UC'. نكتبوها دابا بطريقة physique. Donc, غتجيني DUC au carré sur DT كتساوي لنا 2 UC fois DUC sur DT. مزيان. Donc, la formule, plus la première formule qui est la puissance du condensateur, C fois UC fois DUC sur DT. Donc, les deux formules, la formule générale qui est عليها. مزيان. Donc, شنو كنلاحظوا ان هاد UC DUC sur DT كتعاود لنا هنايا deux fois. مزيان. Donc, اش غنديرو هنايا؟ غنمشيو غنقولوا هذيك UC من هاد لا بروميير فورمول هذيك UC شحال فوا DUC sur DT شنو كتساوي لنا؟ كتساوي لنا تو سامبلومون 1 على 2 فوا D au carré UC sur DT. دونك شنو درنا هنايا؟ هزينا هاد UC DUC sur DT من لا بروميير فورمول اللي هي D au carré UC sur DT وهاد الجوج اللي كنضربها جات هنا مقسومه. فوالا. دونك ها هي لا بروميير فورمول شنو عطاتني. غنمشيو دابا وغنعوضوا هاد لا بروميير فورمول فين؟ فهاد لا دوزيام فورمول. شنو غتجينا؟ غتجينا دونك لا بيسونس ديال الكوندنساتور اللي هي سي فوا يو سي فوا دي يو سي سور دي تي. هادي تو سامبلومون لا دوزيام فورمول غنعوضوا فيها لا بروميير فورمول. دونك هاد سي يو سي دي يو سي هاد يو سي فوا دي يو سي سور دي تي اللي هي هنايا غنعوضوها باش بواحد على 2 دي او كاري يو سي سور دي تي. وغتجيني لا بيسونس دو كوندنساتور هي سي فوا ان دومي دي او كاري يو سي سور دي تي. هادي يمكن نزيدو نسامبليفيوها هي دي ديال يو سي او كاري سور دي تي. ثاني نكتبوها مزيان. دونك هنا اصلا هنا كان خصنا نكتبو دي يو سي او كاري. دونك هي دي سور دي تي ديالاش ديال يو سي او كاري. مي بيان سور بويسكو هاد سي على 2 سي اون كونستانت نقدروا ندخلوها لداخل. غتجيني هنايا 1 على 2 سي يو سي او كاري اي صافي. دونك سالينا. علاش؟ حيت تو سامبلومون شنو عارفين حنايا؟ كنعرفوا ان لا بيسونس هي لا فارياسيون دو لينيرجي بارابور او طون. ولقيناها عاد دابا عاد
فهاد لا فورمول 3 هي لا فارياسيون ديال اش ديال 1 على 2 سي او سي او كاري. اي هيا بانت. دونك 1 على 2 سي او سي او كاري هو اصلا l'énergie. ونكتبوها بحال هكا. Donc l'énergie emmagasinée par le condensateur, c'est une énergie électrique. Tout simplement, هي 1 على 2 سي او سي au carré.